ሰውየው 99 ነፍስ ገሏል በበኒ እስራኤሎች ዘመን 99 ነፍስ ሱብሃንአላህ ገደለና አንዴ ወደ አላህ መመለስ ፈለገ ወላኪን ፈሸከ ይላሉ ተጠራጠረ አላህ ይምረኛል አይምረኝም فسأل عن أعلم أهل الأرض مريت لي يالن مفتي نقروا يسيلاتشو فدل على رجل عابد الراهب الله نميقز عابد راهب كونس عملاكتو علم كلالو هدنا لذا سو منالو اني زتي سو قديالو بملس الله يمرنيال نوي ያን راهب عابدوش ናቸው راهبوች አላህን ሲገዙ ወንጀል የማያውቁ ናቸው እንዴት አንድ ሰው 99 ሰው ነፍስ ይገላል ብለው ገርሟቸዋል ከዛ ምን አሉት لا ليس لك توبه አሉት እንዴ አላህ ይምረውም 90 አንገት ቁርጣ አንተ فغضب الرجل فكمل بالمئة الى النبي صلى الله عليه وسلم ተቆጣና እሱን ዘው ቀንጥሱ መቶ ሞላበት አላህ ካልማረኛ አንተ ሰፊዴ ብትሰራለህ በሱ መቶ ሞላ ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም كذا وعلى فسأل عن أعلم أهل الأرض ليلة عالم أملاكتن يملاكو أملاك فدل إلى رجل عالم تلك عالم أملاكتت فأتاه ورزا سوي يمتانا منالو أني متو نفس قديالو بملس الله يمرنيا لي سبحان الله يا عالم من دالتك الله ومن يحول بينك وبين التوبة بأنتنا بتوبة مع الميقبا قردوش مانو أو الله يمرهن ولكن لو نقرقن ولكن لو انطلق إلى أرض كذا وكذا ودونتش دق مريتالك ورزاهد فإن فيها قوما صالحون فاعبد الله معهم كان زاقاهدنا دقاق سوچ مينو ربت بوتان كان السقاهد الله انت قزال ولا ترجع إلى بلدك ود سفر وداقر اندات تملس فإنها أرض سوء يمتفصوش بوتانات من قالوا بوتها لققنا هد سويو توبه مسرات كفلገ የድሮ ጓደኞች ሊደምር ይገባል አሁን ካስኩት አቋም ቆይ ይሄዳል አይሄድም ሊቆርጥ ይገባል መስማ ከዛ ይሰው ይላሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ አላህ ተመልሶ ወደዛች ሀገር መሮጥ ጀመረ ሱብሃንአላህ وعجلت إليك ربي لترضى ወደ ተውብቶ ወደዛች ሀገር ሲሄድ መንገድ ላይ ሞት መጣበት አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሞት 50% ወደ ሳሊዎች ሀገር እንደሄደ 50% ከመጥፎ ሀገር እንደሸሸ መሃል ላይ እንዳለ ሞት መጣ ያዘ ምን ያድርግ ሁለት መላእክቶች ወረዱ የጀሃነምና የጀነት መላእክቶች ወረዱ የጀሃነም መላእክቶች ምን አሉ إنه قتل 100 نفس ولم يعمل خيرا قط خير سرتاكم 100 نفس قالوا جهنم من وصدوال وقالت ملائكة الرحمة يا الله ملائكوش دمو يا جنة ملائكوش من قالوا جاء تائبا مقبلا بقلبه إلى الله توبتو بلبو تزصتون يمتا جنة من وصدو الله سبحانه وتعالى يعني ملائكة لا كل دانينة ميداني لكننا بولدتو مهل دانينة تقوم ليلة ملائكة يا ملائكة من قال قيسوا ما بين الأرضين بولدتو بوتاوش مهل لكو فإلى أيتهما كان أدنى فهو له ሁለቱም ቦታዎች ለኩ ተግባባ ወደ መጥፎይቱ ሀገር ከቀረበ የጀሃነም ነው ወደ ጥሩይቱ ሀገር ቀርበ ከሆነ የጀነት ነው الله سبحانه وتعالى كذي لي إذنة لكك فأوحى الله تعالى إلى الأرض الصالحة لدقوا قرأ الله من آلت أن تقربي ودموتو باري تلتجنا تتقالا لأسفا لتكونوا مترو وإلى الأرض الخبيثة ودمتفوا قرأ من آلت أن تباعدي راكي شمكك بيالا